अल्हम्दुलिल्लाहि वकफा वस्सलातु वस्सलामु अला इबादिहिल्लज़ीना इस्तफ़ा अम्मा बअद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्नल्लाहा यअमुरु बिल अदलि वल इहसानि व ईताइ ज़िल क़ुरबा व यनहा अनिल फ़हशाइ वल मुनकरि वल बग़ि यइज़ुकुम लअल्लकुम तज़क्करून। कुरान करीम सूरत नहल आयत करीमा जिसमें जुमन आयात करीमा शुरू दे आयत करीमा की अल्लाह रब्बुल इज्जत दशमो खबर जिक्र कई दरी खबर दसी दी चावा द कौलु दी और दरी खबर दसी दी चावा दागे नजाम वचकोल दी और आयत करीमा बारह के दाश वावरे दम जिला कुरान करीम आगा आयात थे जी पूरा कुरान करीम नए नाजिल शवे और दगा यो आयात नाजिल शवे और दीन टोल मुकम्मल हो आयत करीमा के अल्लाह रब्बुल इज्जत दे दीन जे सुमरा द अमली जिंदगी द पारा जरूरी खबरी दी अल्लाह दे आयत करीमा के बयान करी दी मुसलमानों वाला आयत करीमा हर जुमा की आयत दोहरावी की खुतबा के उमर इब्न अब्दुल अजीज रहमतुल्लाह बादशाह हुक्म करो चिदायत दासो तो जुमा को खुतबा की बार बार बोलाई अब मुसलमानों वाला दे आयत मजमून मतलब ज़हन के साथ फकार दी सारे मान इंसान बासी तिलावत करी आयत करीमा और वाली दे माना मतलब की सोच चुकी और से भागी बने अमल की आयत करीमा की रिपोर्ट ना बने खबर अच्छी अल्लाह फरमाए इन्नल्लाहा यअमुरु बिल अदलि वल इहसान यकीनन अल्लाह रब्बुल इज्जत हुक्म कई बिल अदलि बादल सरा इंसाफ सरा यकीनन अल्लाह रब्बुल इज्जत हुक्म कई द इंसाफ तो खोलो आदल तो खोलो अब आदल सुनते हुए उलमाए किराम हुई बराबर वाली था आदल वाली आयत करीमा मतलब दादे चे अल्लाह हुक्म कई चिता सो आदल और इंसाफ फर्क है नो आदल और इंसाफ से यो द अल्लाह द बंदा को मंस के इंसाफ पकार दे आदल पकार दे द अल्लाह मुबारक के इंसाफ पकार दे द अल्लाह से बदना अब मखलूक ला नदी और कोल पकार अल्लाह से बदना अल्लाह का वेल पकार दी अल्लाह को से बदनो के अल्लाह सा है सुख शरीक नदी जोड़ पकार ईमान दे अल्लाह पजा यकीन औसान सुबारनी अल्लाह पजा माने इबादत ते नो यवाज अल्लाह रब्बुल इज्जत वख्तली मिनत ते नो यवाज अल्लाह था नज़र नियाज और मनफ्ते और खोलनी ने यवाज अल्लाह को माने ताबीदारी दर यवाज अल्लाह ताबीदारी पकारना मोहब्बत दे यवाज अल्लाह सा मोहब्बत को पकार दी मतलब जाने जिनाद अल्लाह हक दे बंदा बांधे इबादत यकीन जात सवारल ताबीदारी बिना मोहब्बत और सर नज़र नियाज और मनफ्ता दा सिर्फ अल्लाह रब्बुल इज्जत ने पार की और जिकल दादा अल्लाह रब्बुल इज्जत ने अलावा दगा कारुना पंचा कर गई न मना खुदा अल्लाह हक दे और इंसानों लगे चिदा अल्लाह ने अलावा तो पंचा पनु को शुरू की न तो जुल्म होकर शिरकी होकर जुल्म न होकर अल्लाह ने अलावा नूर चाहे इमदाद वाड़ी पैगंबर न वाड़ी वली न वाड़ी बच्चा न वाड़ी कि जमान इमदाद होगा न तो शिरक होकर और शिरक चिले दालोए जुल्म दे शिरक रोए जुल्म दे ददी मुकाबले के तौहीद दे वो तौहीद इंसाफ वाला खबर था शिरक जुल्म वाला खबर था मुआहिद ने दा आदिल भी इंसाफ वाले और मुशरिक जालिम दे देव जना अब्दुल्लाह इब्न अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु
दा अदल और इंसाफ माना कई असी दे शहादत अल्लाह इलाहा इल्लल्लाह दा गवी और को जिनसे हाजत सर को वाला निश्चित मुश्किल कुशा निश्चित औलाद और को उनके निश्चित नफे और ज़रर इख्तियार मगर ये अल्लाह है अमन दा शुक्र दा खबर और उलमा दा खतीबाना कि अंबिया अलैहिस्सलाम से अल्लाह दुनिया तलाली दुनिया नो दीने वाली दुनिया चिता सुपर दुनिया के निजाम आदल दा आदल वाला निजाम कायम करे इंसान वाला निजाम कायम करे पैगंबरानो अलैहिस्सलातु व तस्लीमात अब तो हुक्म दा चिता सु दुनिया के इंसाफ और आदल वाला निजाम कायम करे नो कानून दारे चिकल इंसान जिक्र वंदा गई आगे दरबार मख की पटे आगा समय पटे आड़ी आगे दरबार इंतजाम की भी आकर वंदा गई यादा सो बड़ा पैदी रे मजेदार खुद पहले बार कोमलो से जनाना इस्तेमाली अब लोग के विंजी ब्याह सफा की बोर बनी उचई बस का ब्याह मैं खरा वाला भी ज़रा ब्याह पकी नशी ज़कात पहले बार दा जरूरी है चलो से सफा बका दे तो अंबिया अलैहिस्सलाम चला रिगलियों ना भी कौमन होता उम्मतों होता मखलूकात होता दा सबक वर करो चादर खपल कई समझ लगे तो तौहीद मसले का पारा ईमान का पारा जरा खाली का जरा सफा है जरा सफाई तो भाई के बाद ईमान दंड किएगी भाई के बाद तौहीद दंड किएगी भाई के बाद गैरत दंड किएगी आज जरा सफा नहीं तो क्या बाबी की तौहीद आई के अल्लाह दी आवाज खबर नहीं रखती और अंबिया अलैहिस्सलाम तो तौहीद मुकाबले के सुपर शिरक क्यों न चाहिए दागे लगे करे थे खालुफा बनी कोटली शिरक को लगाए कुरान आज़ीम की नूह अलैहिस्सलाम तस्करा नूह अलैहिस्सलाम अल्लाह औली को चला शक़ौम का मसला बयान नूह अलैहिस्सलाम चला गए नूह अलैहिस्सलाम पर कौम का मसला से बयान करा या कौम इब्दुल्लाह मा लकुम मिन इलाहिन गैरू या कौम इब्दुल्लाह ए जमा कौमा ये के वाजिब अल्लाह इबादत हो गए या कौम इब्दुल्लाह ए जमा कौमा ये के वाजिब अल्लाह इबादत हो गए औ मालकुम मिन इलाहिन गैरू निश्चित सा सुरा अल्लाह ने लावल जो हाजत सरकोर वाला मुश्किल कुशा अल्लाह से अपन सुन शरीक सदार मगर लाए ये वाजिब अल्लाह इबादत हो गए या नबी अलैहिस्सलातु वस्सलाम दावत की बयान की ढेर लो हिकमत नहीं उगरा यो हिकमत खुदा ने अल्लाह फरमाई व लक़द अरसलना नूहा अल्लाह नूह अलैहि सलाम दे करो मतलब ऐसा शो कि पैगंबर ता रसूल हुई अब पैगंबरानो ता रसूलान हुई अब मोई वो रसूली अल्लाह को रसूलान बांधे रसूल हुई अस्ताजी था और अस्ताज है ये अस्ताज दे यो दा लाके द मशर अस्ताज दे यो हुकूमत अस्ताज दे यो दा अल्लाह अस्ताज दे और अल्लाह अस्ताजी ता रसूलुल्लाह हुई ता अल्लाह अस्ताजी नूह अलैहिस्सलाम चलावी रागले मसले बयान करवा ते बखबरा न रागले व लक़द अरसलना नूहा अल्लाह वो मंग लेखले नूह अलैहिस्सलाम मंग अस्ताज जो करो लेखले चिनाशा और खल्क ता दीन बयान का मसला बयान का तौहीद बयान का अल्लाह बाजार कर यकीन सबक वर तौफाया नूह अलैहिस्सलाम चरागे अखबर कौम ता दावत रखी न पसंद अल्फाज दावत रखी समरा खस्ता अल्फाज या कौम इब्दुल्लाह ए जमा कौमा ए जमा रिश्तेदारानो ए जमा खानदान वालो ए जमा अखबरवानो रिश्तेदारानो जब अखबर वली और रिश्तेदारी और तबरदारी तो अल्लाह की तरफ ना यो पैदावार दे अल्लाह रब्बुल इज्जत खलक को मुख्तलिफ कौमों की मुख्तलिफ खानदानों की पैदा करी कुरान बन से हुई इंसानों अल्लाह फरमाई इन्ना खलकनाकुम मिन ज़करिन व उन्सा व जअलनाकुम शुऊबन व क़बाइल लितआरफू ए इंसानों ए खल्को अल्लाह मादा से पैदा करी है देयो शरीर देयो जनाना ज़करिन व उन्सा यो आदम अलैहिस्सलाम यो हवा अलैहिस्सलाम दानियानी के समझदार पूर्ण इंसानियत तर क़यामत को जो समर रवान दी तो जो दुनिया की तो समंग यहूदी अबे बाबा समंग यहूदी ज़करी व उन्सा अब या जाने रसूल जाननाकुम शुऊबन व क़बाइल अल्लाह फरमाए मुमताज रसूली है बड़ी-बड़ी कबीले और घटे-घटे कबीले वाड़ा-वाड़ा खानदानों का घट-घट खानदान
خاندانونه دا څه دپاره لتعارفو چې تاسو یو بل وپېژنئ تاسو یو بل وپېژنئ دا خاندانونه دا قبیلې دا د پېژندګلو دپاره دي لتعارفو چې تاسو یو بل وپېژنئ دا مسلمان د څه ځای دی دا د سند دی سندی دی دا پنجابی دی دا پښتون دی دا بلوچی دی دا بل څوک لتعارفو چې تاسو یو بل وپېژنئ نو خاندانونه او قبیلې چې الله پیدا کړي دي د مقصد لتعارفو دی چې یو بل وپېژنئ اوس غوړوالی دا په څه باندې قومونه خو مختلف دي ټبردارۍ مختلفې دي خاندانونه مختلف دي غوړوالی په څه باندې ان اکرمکم عند الله اتقاکم یقینا تاسو کې عزتمن قدرمن او لوی مقام والا د الله په نسبت تاسو کې هغه څوک دی اتقاکم چې تاسو کې ټولو نه زیات الله دی ویونکی دی او چې هر قوم سره دی هر خاندان سره دی هر ملک سره دی هر ژبې سره دی هر رنګ سره دی مالدار دی که غریب دی په پوره دنیا کې د غوړوالي نه خبرداري اتقاکم چې تاسو کې زیات پرهیزګار تاسو کې زیات د الله نه یریدونکي دا وګورئ او د دې نمونه جناب رسول الله صلی الله علیه وسلم زمانه کې ګوره کړه د نبی رسول الله خپل خاندان دی ترونه دي ابو جهل دی ابو لهب دی ابو طالب دی دا د نبی رسول الله خپل ترونه دي خو چې کله هغوی د نبی رسول الله خبره ونه منله د قرآن خبره ونه منله توحید یې ونه منله ایمان یې خپل نه کړ تیارې کې وو تیارې کې لاړل نو الله رب العزت دا هغو صفت نه دی کړی دا هغوی الله بد ویلي دي اگر چې رسول الله صلی الله علیه وسلم ته دی مقام خو د نبی رسول الله ډېر اوچت دی خو عمل او عقیده جدا ده د نبی رسول الله نه دین جدا دی قرآن یې ونه منه رسول الله صلی الله علیه وسلم دین یې ونه منه نو هغه د نبی رسول الله تر 0/0 پاتې شو صفر پاتې شو هغه مقام ملاو نه دی هغه دا مقام ملاو دی چې موږ قرآن تلاوت کوو نو موږ د نبی رسول الله په تر باندې دا الفاظ وایو تبت یدا ابي لهب وتب ابو لهب تبا دی دوړ لاسونه تبا دي مال تبا دی خزه تبا ده څومره سخت الفاظ رنگ نو ابو لهب دومره خستاو د نوم بلو عبد الرزاق خدای د ابو لهب لهبي نمودا لهبي عربي نمودا ابو لهب د نمو پلارو رنگ نه دومره خستاو چې تبا سوای او دین پکې نه توحید پکې نه و د الله یواله پکې نه و ایمان پکې نه و یقین پکې نه و د الله د قرآن او د نبی رسول الله نه منکر تمہارا سب الفاظ ورته ملاو دي قرآن کې اول طرف تراشه بلال حبشي رضی الله تعالی عنہ قریشی ځان خاندان دی حبشي ځان خاندان دی د حبش راغلي صحابي بلال رضی الله عنه رنگ نه تور دی خو عمل نور دی او رسول الله صلی الله علیه وسلم بلال سے ته او بلالا راځه کله باندې وایا رسول الله صلی الله علیه وسلم مؤذنینو کې یو مؤذن بلال دی رضی الله تعالی عنہ رنگ نه تور دی حبش والا کې راغلي دی حبشي دی خو د الله د پیغمبر خبره ومنه قرآن باندې ایمان راوړو نبی رسول الله باندې ایمان راوړو توحید مسله خپل کړه ایمان خپل کړه دا نو ډیر اوچت شو موږ چې بلال سے نو ماغلو نو موږ رضی الله عنه دې رضی الله عنه معنا صدا الله تعالی راضي موږ ابو بکر رضی الله عنه موږ عمر رضی الله عنه دا رضی الله عنه دې معنا صدا الله تعالی راضي الله تعالی راضي دا په قسمت کې الله راويستا چې دومره زمانہ تیر شو نن قیامت پورې د صحابینو څنګهلو نو سره رضی الله عنه الله تعالی راضي قرآن عظیم وی صحابه تذکرہ چکی رضی الله عنه ورضوا عنه الله دون خوشاله دود الله خوشاله الله دون راضي دود الله ناراضي او دا خبره دا سرټیفیکټ دا سند دا صحابه په قسمت کې لګیدل دي نو خبره ملا کولا بلال رضی الله عنه حبش ورا کې دا امیر صحابي په دین خپل کو په دین ځان قربان کو کافر او دراسه بلال رضی الله عنه تاسو ته تکلیفونه ملوي قرآن عظیم ممتاز را پیغور در کئی سوئی احسب الناس ان یقولوا آمنا وهم لا یفتنون
अहसिब अन्नास, आया खल्क दा गुमान करने, आया खल्क दा गुमान दे दा खल्क दा कुरान दा नुज़ूल नवाला ता उस ता क़यामत पर खल्क देगा। अहसिब अन्नास, आया दा खल्क दा गुमान दे आई युद्रकू जुदू मतलब कसे पर खुदरशी او ان يقولوا आमन्ना जुदू सिर्फ दावी जीवस में ईमान रावड़ा अमुमिनान शो मुसलमानान शो बस खबर खत्म शो मखिनूर से कोल नो वहम ला युफ्तरून और दुमने बा असबेख नाराजी, दुमने बा कड़ाव नाराजी, दुमने बा तकलीफ नाराजी, द्वीर अल्लाह को दिल की बा कड़ाव तकलीफ न बर्दाश्त सिर्फ बतिक के खिलाफ शो कि बात से मुसलमान है मुसलमान है वहम ला युफ्तरून दुमने बा असबेख नाराजी। हालांकि कुरान वही वापस आया वलक़द फतन्ना अल्लज़ीना मिन क़ब्लिहिम, अल्लाह वही लोग आज़माइश करे भागा खल्क़ जो बुखातिर शिविरी अंबिया अलैहिस्सलातु वस्सलाम बुखातिर शिविरी औलिया किराम बुखातिर शिविरी सहाबा किराम बुखातिर शिविरी ताबीन और तबे ताबीन दाऊद तारीख वगैरह दाऊद दास्तान वगैरह वलक़द फतन्ना अल्लज़ीना मिन क़ब्लिहिम अल्लाह वही लोग बुखार वास्मे खुदा रबिस्ती इम्तिहान में प्राविष्ट हो आजमे खुदा में प्राविष्ट हो कल दबाल इम्तिहान कल दबदन इम्तिहान कल दमल के इम्तिहान दा मुख्तलिफ इम्तिहान होना दा मुख्तलिफ करावना और तकलीफ होना वलक़द फतन्ना अल्लज़ीना मिन क़ब्लिहिम फलयअलमन्ना अल्लाहु अल्लज़ीना सदक़ू वलयअलमन्ना अल-मुनाफ़िक़ीन। दीन बार अल्लाह करावना तकलीफ ना प्राविष्ट हो कि अल्लाह सरगन की अल्लाह खलक लयअलमन्ना दा माना ना कि अल्लाह मालूम की अल्लाह का पता दा उस्ताद तो शागिर्दान ने इम्तिहान अखली पर्चा कोई पर्चा अखली इम्तिहान अखली उस्ताद का पता निश्ते जिसमा बड़ी शागिर्दानों की कौन यो काबिल ले कौन यो ना काबिल ले कौन यो समा कोई कौन यो नोई कौन यो पास दे कौन यो फेल ले उस्ताद का पता निश्ते मास्टर का पता निश्ते डॉक्टर का पता निश्ते आलिम का पता निश्ते खालिद का पता निश्ते दीवा जन इम्तिहान अखली सैयदा सुतारे और कैलाश रजी तेरे रजी अब या इम्तिहान नो चे इम्तिहान शी पर्चा की जसरूली कला पललाड़ लगवा पे दस्तखतों की आओ दा जवाब सही न करे दे दा गलत न करे पता बोलेगी कौन यो मेहनत वाला हो कौन यो मेहनत न करे पता बोलेगी कौन यो पास दे कौन यो फेल ले नमाज़र का पता निश्ते आओ मा उस्ताद का पता निश्ते काली से का पता निश्ते अल्लाह का पता दा अल्लाह के इम्तिहान को बंदा अल्लाह का पता दा अल्लाह खबर दे अल्लाह का हाल से मालूम दी चिदा मुसलमान बंदा ये इम्तिहान के पास दे वो फेल दे दम मेहनत करे और करने करे अल्लाह का पता दा नो फलयअलमन्ना अल्लाहु अल्लज़ीना सदक़ू दा माना ना अल्लाह रिश्ते मालूम की ना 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 अल्लाह के रिश्ते मालूम दी यदि आयत मतलब दे फलयअलमन्ना अल्लाहु अल्लज़ीना सदक़ू कि अल्लाह सरगन की अगर खलक कि अगर करम मुसलमानान दी अगर रिश्ते मुसलमानान दी अगर सुच्चा मुसलमानान दी दा अल्लाह का रखी दुनिया तय का रखी अल्लाह का पता था दुनिया तय का रखी वलयअलमन्ना अल-काज़िबीन और अल्लाह दरोजन का रखी दुनिया था इम्तिहान रावली खड़ाव तकलीफ ना रावली यो शायर ने अगर माता बोल गई जज़ल्लाहु शदाइद कुल्ल यौम जज़ल्लाहु शदाइद कुल्ल यौम आरिफ बिहा सदीदी मिन हमीमी अल्लाह दी मुसीबतुना कड़ाउना गमुना तवानुना लुया जरूर की पमा कड़ाव रागे पमा गम रागे पमा मुसीबत रागे पमा इम्तिहान रागे मां दी कड़ाव पजरिया गम पजरिया तावान पजरिया मरज पजरिया तकलीफ पजरिया दोस्त दुश्मन को बेचंद अल्लाह अकबर तावाने तावान रागे उसको पता लगी तासरमन से सुख गई तारे तसली सुख गई रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने लो इम्तिहान रागलो अब लो इम्तिहान रागसो नबी सल्लल्लाहु अलैहि बीबी आयशा सिद्दीका रज़ियल्लाहु ताला अन्हा बांधी मुनाफिक के इल्जाम लगो दालो इम्तिहानो ख्याल का लो इम्तिहानो इमामुल अंबिया बने इल्जाम लगेल दास मामूली खबर होना दा धन खबर हो दालो इम्तिहानो देव जन कुरान अज़ीम हुई ए ईमान वालों दा आयशी बीबी इल्जाम लगेल दा आयशी बीबी माने तोहमत लगेल दा आयशी बीबी माने बदनाम लगेल व तहसबूनहु हय्यना व हुवा इंदल्लाहि अज़ीम दा सदा मामूली खबर गणाए अल्लाह बदिस माने दा ढेर धन खबर हुआ ढेर लोया खबर हुआ दा सदा भी मसो खबर न चली ना अल्लाह
عظیم الله په نسبت دا ډیر غره خبره وا لوی خبره وا امتحان محمد رسول الله صلی الله علیه وسلم باندې راغی ګران امتحان راغی او اشاره دې دراو د صلی الله علیه وسلم مسلمان اورا رسول الله صلی الله علیه وسلم دی واقعیت وګورا چې د منافقانو د چالنا د منافقانو د دوکینا د منافقانو د سازشونو امام الانبیاء بچ نه پاتې شي نو ذات نشو بچ پاتې کیږي او خیال په پاتې کیږي الله نه برا د الله په نوم په راوړي هر قسم شرونه سازشونه مکر او فریبنا دوکونه انزامونه ځکه امام الانبیاء ته بچ نه پاتې شي رسول الله صلی الله علیه وسلم باندې لوی امتحان راغی او الله رسول الله صلی الله علیه وسلم ممتاز او صحابه ته وی تاسو دا خبر لولا سمعتمو ایمان والو ولی رسنوا چې کله تاسو دا خبر واوریدا الله اکبر د منافق سازش د منافق پروپاګاندا د منافق الزامونه د منافق مکر او فریب او درو رسول الله صلی الله علیه وسلم تمره پریشان کړ چې داګه حد نه و ځکه الله زور نه درګي مو تاسو لا لولا سمعتمو ولنا مسلمانانو کله چې تاسو دا خبره واوریدا کومه خبره واوریدا تاسو دا خبره واوریدا په معاشره کې چې عائشہ صدیقہ رضی الله عنها باندې الزام لګیدل دي لولا سمعتموه کله چې تاسو دا خبره واوریدا ولنو کله چې تاسو دا خبره واوریدا تاسو به ویلو مسلمانانو به ګمان کړو په خپل ځانونو باندې د خیر مطلب څه دی دا عائشہ بیبي دا مسلمانانو مور ده نو د خپل مور باندې څنګه برداشت کولای شي بد برداشت کولای شي الزام برداشت کولای شي خپل مور باندې چرته نشي برداشت لولا سمعتم ولنا چې کله تاسو دا خبره واوریدا تاسو به ګمان کړو مسلمانانو په خپل ځان باندې خیرن چې دا خبره عائشہ بیبي پاکه ده دا سازش نه منافقانو دا منافقانو سازش کړل او بیا زور نه نام راغله لولا جاءوا علیه باربعه شهداء دوی چې دا الزام لګاو عائشہ بیبي دو ضرور گواهان ولې نه راوستل ګور عام معاملاتو کې دوه گواهان دي میخه د خاصه کړه واغ سره ها دا خبر دوه کسان کې نه گواهان په غلطو خبرو کې په غلطو کارونو کې ضرور گواهان دي یا باندې شهدا ضرور گواهان الله اکبر ضرور گواهان دي دا حکم چې راغی صحابه غیرتیانو یو صحابي راغی نبی رسول الله تریجی دا حکم دی چې څلور گواهان ویا چې مانم ایمان دې زما ته یقین دې زما چې الله حکم دی خو زه یو خبره کوم لسه زه سګوینه ما خپل خزا ولا نور خپل لور سګوینه په غلط کار باندې زه به څلور کسانو پسې ګرځم کزه به شروع کوم ها زه به څلور کسانو پسې ګرځم کزه به خدمت رسول الله صلی الله علیه وسلم خوشاله شو الله اکبر وتا د غیرت خبره وکړه دا د غیرت خبره وکړه خو یا ساده مرګیا صحابي انا اغير منك زلتان زیات غیرتیم والله اغير منا الله ممتاز ټول زیات غیرتی دی الله جو قانون را لګلې دی دې ته بسر کته کوي دې کې باندې مشهوري دا د غیرت خبره کړه زلتان زیات غیرتیم الله ممتاز ټول زیات غیرتی دی الله اکبر دی وجنا علماء کرام وی جنت تبا بغیرت انسان نشي تللی او د جنت باندې دروازې کې شوی دي انت حرام علی الدیوس انت حرام علی الدیوس او جنت ته په بغیرت حرامي ته په بغیرت حرامي رسول الله صلی الله علیه وسلم فرمایله صحابي دا چې تا غیرت خبره کړدا سرطان زیات غیرتی الله دې موږ تاسو نه زیات غیرتی او دی وجه قرآن عظیم کې د غیرت سبب دی یو مسلمان دا وی چې زه غیرتی جوړېږم نو هغه لازم ده چې هغه د قرآن احکاماتو باندې عمل وکړي هغه غیرتی جوړ شي او چې قرآن ورسره نه نو ځان نه غیرت جوړ کړي یو باندې غیرتی بل باندې نه فتنو کیسه بل باندې عذاب نه یو باندې غیرت به جوړ کړي بل باندې نه فتنو کې مبتلا قرآن غیرت خیمات راتا دا سورۃ نور دی زنانه چې بلال روانه سورۃ نور کې الله فرمایي زنانو چې بلال باندې ځای ولا یسربنا بارجلهن خپل ترس مور کوي او دا باندې دی بلې چې دا شرم د دې باندې دا شرم نه دی دا مشرم دی
اولی زکات غیر سړي په وخت کې اشتاد بمونو د आवाजونه لګي. الله اکبر. الله غیرتی ذات دی او د غیرت سبق ماته ته خو خوشي ترتیب وي چې د زنانه نوم دا پردره قران عظیم کې بغیر د مریم بیبي نه چې د مریم بیبي نوم راغلی دی مجبورا عیسی ابن مریم عیسی زوی د مریم بیبي مجبورا نو قران کې د بل زنانه نوم نشته. کله رسول الله صلی الله علیه وسلم د بیبيانو تذکرہ ده نو تاسو یا نشان نبی اې د پیغمبر بیبيانو اګه د فرعون د ټبر تذکرہ ده امرأة فرعون بیبي د فرعون. کله نوح علیہ السلام د بیبي تذکرہ ده امرأة نوح و امرأة لوط بیبي د لوط علیہ السلام بیبي د نوح علیہ السلام. وګوره قرآن کې د بل زنانه نوم نشته بغیر د مریم بیبي نه. علماء کرام وایي نقطه به یاد راغله او د زنانه نوم پړدا ده هر ځای کې هر مجلس کې ځای کې غړا کې خپل د خزې نوم اخلا خپل د ګورو د ګور نوم اخلا ضرورت نشته. اخو په شناختی کارت دی پاسپورت دی بلکې سره لیکل ورکا کته لیکل راځي دا نوم دی اکرم لیکل راځي دا ورته دې کوته دا نوم دی ها د دې دا نوم پړدا ده आवाजum पर्दा नुम पर्दा और सराना टोला पर्दा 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 जुंद पर्दी मर्द पर्दी टोला पर्दा दा कुरान दा सबक माता लगी. बहरहाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इम्तिहान रागे इल्जाम लगे नबी सलाम पे परेशान हो ओ फिर परेशान हो नबी सलाम ने दिल से आग बोझ रागे चिता से उठो सही बदनाम करो मामले इल्जाम लगाओ. नबी सलाम मिंबर तशरीफ रावड़ा خلق جمع کرم صحابه جمع کرم تقریر یې وکړ او په تقریر کې نبی رسول الله تقریر کوي او قسم په خدای الله گواه دې زمانه په الله قسمی دوی چې کوم سړي باره کې خبره جوړ کړې ده زما کرا چرته نه راغله ها چې موجود زما کرا راغله دې اسه نه راغله. دا نبی رسول الله په خبرو مجبور کړ قسم یې وکړ قسم یې وکړ ځنه موقع باندې پروپاګاندا د لاسه انسان مجبور شي. زمونږ اف ام ولې صاحب ختمو او باقي کې سابق سے رحم الله نے بدخول موجود ہو اوگے خطیب سے موجود ہو انور شیخ رحم الله نے شاپور موجود ہو زمونږ استاد محترم رجسٹر چت او کومه چنده چې پنځیر لکړوا هغه خو لا چې اراده 33 लाख او رجسٹر مې دا جوړ کړو چې کې به کروڑ روپے راشي خو بس 37 کوی خبر ودرېدا او ولې سے پدې الفاظ ویلي چې اے اوریدونکو دا سرکاري خلک وایي چې 14 लाख دي हाँ या ददिन असियात खल्क़ दा दर्स औरे बे ए खल्क़ याद साथाई खल्क़ होई जे एफे मुनिसिप गाड़े वागस बल शवागस दी रुपन चा यो रुपए से अकली अगद अल्लाह बखला व शर्मई अल्फाज मुनिसिप अगर चा डकड़ी न बकी होती यो रुपए ददिन चा से अकली जो तुम जमा बला समाना तो अल्लाह ने बखला व शर्मई दा खैरा मुनिसिप एफे माने पदे अल्लाह रोकड़ा साबिक से बसेना अल्लाह अकबर دومره خبر شو دا رنګ سوکی یې ډېر خبر شو بیا چې کې ناس بیان کوي خلکو څه وشو تاسو لا په تاسو سره عذاب راغی داسې الله ولی تاسو په داسې خبره مجبور کړ داسې خبره اصحاب سره قسم وخور وی دې زه راغلم حدیث کې بیان کوم قسم یې وکړ حرم کې ناسو د کعبه خپل برکات دي نور دی د کعبه رڼا ده هغه تاسو چې ځان دلان شي کعبه ته ګورل وی عبادت ده تلاوتونه بیا ځان لګای نفلونه ځان لګای بیا او کعبه ته راغلي کعبه ته وګوره او خوشاله شه خپل کدو سره خپل اجر مورګه صاحب سببي قسم وکړ کعبه سره ناشم نورانی اثر د کعبه چې کوم دی هغه سي اثر ما باندې دې کې شوی دی کوم دی اف مونسر جمعه ته مدرسه بلکې خلاص دی دا د الله رضا ما تعالی لاک روپے راکړي اگر په لګونو خلک ورکړي په اعتبار ورکړي خو مجبور یې کړی دومره سخت خبره وکړه رسول الله صلی الله علیه وسلم باندې مجبور شو چې قسم یې وکړ چې دوی چې کوم کس بار کې خبره کړه زما کړه راغله راغله چې کله زه په کور کې موجود یم صحابه کرام پریشان شو رسول الله صلی الله علیه وسلم پریشان دي بهرحال نبی رسول الله صحابي نه تاسو کوي عمر ته وی پریشان یم څه چلو وکړ عمر دے غر دے نور دے نر دے غیرتی عمر نبی علیہ السلام دوئی چھتا تا عائشی نکاح چا ویلیو تا چا دا خبر کرو چا عائشی سر نکاح ہوگا
بما تو الله ویلو واه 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 بما تو الله ویلو اگر هم په کپڑا کې د عائشې تصویر فرشتي راوړو نبی رسول الله ته چې داستا بیبي دا تا الله ویلو چې دسرا واټو کلی کاو کوي او یا الله ته پته نه چې دا ټیک نه ده الله ته پته نه چې دا ټیک نه ده الله ته پته چې دا صفه ده یقین وکړه دا دروغ دي دا د منافقانو سازش دی دا دروغ دي پریشان کېږه با وګوره امتحان چې راشي او سره کله خبره ورته وکړي نبی رسول الله څومره خوشاله شو او کله خبره وکړه نه خبره وکړه دا غیرت نه خبره وکړه دا خبره اسی نه کوله خو چې زور راغی امتحان راغی دا خبره عمر سره څه وکړه ها نبی رسول الله د بیبیانو نه خبر شو میاش خلکو خبره خورا کړه چې نبی رسول الله بیبیانو نه طلاق ورکړي نبی علیہ السلام طلاق نہ ورکړي خبر شو عمر سے براغه یو رګه دوه سره ملاوي کوم د بچا مچان نو هغه عمر هغه مقام راغه نبی علیہ السلام سره ملاوي شو چې ملاقات وشو عبادت دی چې د اخر ځلک په قبضه کې پکار دی دا وی چې دغه حقونه دي نو څه بچل دي او ول تاسو دا وکړه چې طلاق دی ورکړي وینا طلاق نه ورکړي خدا خبر عمر کوله شو ځان شو نبی علیہ السلام مخې ته عمر راتله شو څه نشه خندا یو مزاج یو خبره وکړه چې طلاق دی ورکړي نه بما تدویل مکه کې راځي نو قبضه کوي ها ا دې نو مخې ته خبره وکړي په سفر ورته قاعده له تاسو نبی علیہ السلام خبر کړل چې پتا کیسه راغله خیر پته نه وره کپتا کیسه راغله خیر پته نه نبی علیہ السلام خندل دا خبره عمر کوله شو پر څه نشي کوله مطلب زمانہ دے امتحان چراشی امتحان کے انسان منے پتہ لگی چې زما دوست کوم دے زما دشمن کوم دے ما ته نږدې کوم دے ما ته لري کوم دے دا مصیبت کړهو ناراضي خبر ده عدل او انصاف او عدل د بنده او الله په منځ کې دا مضمون شروع انصاف دا دی چې تاسو کوي د الله توحید عقیده ابل د تمګری طالبان دي دوی نه ته یو ورځ درس ټوټه شو ګاډه په بوت کاته چلاسي بابا لو وحید لو پیر دی الله ورته لوی موحد انسان بیا سره مونږ ګټه پکې ناشتو نو مې تاسو سره نصیحت یو وکړ بیا مونږ تداوی چې نور کیسې پرې دی خو توحید در نه پاتې نشي بس توحید معنی ایمان پاتې نشي بس نور کیسې پرې دی لکه زیاتې کوي هغه خپل عمل له ایمان دا وخت دی روان دی ایمان ته خیال کوي چې ایمان ګډوډ نشي الله دې عمل کولو توفیق راکړي دعا وکړئ څومره مسلمانان ورو خويندې وفات دي الله ټول مغفرت نصیب کړي څومره مسلمانان چې بیماران دي د ملګری مولانا اسماعیل سي نور ملګری علما نور څومره بیماران دي الله دې ورسې صحت کامله ورکړي څومره مسلمانان ورو خويندې وفات دي ټول مغفرت الله نصیب کړي الله دې زموږ د ایمانونو حفاظت وکړي الله دې زموږ د عملونو حفاظت وکړي الله دې زموږ د کورونو زموږ د نوجوانانو د بچو د زنانو ټول حفاظت وکړي هر قسم د شرونو نه مصیبتونو نه سازشونو نه مکر و فریب نه فتنو نه الله دې موږ کورونو او د علاقې او کلی ټول ته محفوظ وساتي الله دې فلسطین مسلمانانو دعا وکړي ټول دنیا کې چې څه دې مسلمانان پریشان دي الله دې ټول پریشاني ختم کړي الله دې موږ تاسو باندې دنیا آخرت کې پردې واچي